Merhaba şar berge. Hele merhaba. Hûn çûne? Elhamdülillah min çûne. Elhamdülillah. Ala rastî ser ser. Selam Ha, ji way way xodayî ber rû ero. Erê wallah. Ber rû xweş e ne? Xoş Ê. le dinê sore. Ne, tu çi xwalê min? Ser serî min ser çavê min Sabe Xwedê serê te ştar sabe sabe Xwedê Yani sabe. serên Xwalê min. Huru huru em şixala da te wek em pirske pirske münasebe ku me heye münasebe. Di şibatê de ye. 30 şibatê çil cem me heye. 30 şibatê çil münasebe ku cem me heye. Çi heye? Dewçerê Şubat em zorin Eid Hub heye. Erê dewçerî şibatê Eid el-Hubbe. 30 Şubat ha? Sütüne. Tüne yani 30 Şubat. Xêr xêr xêr. Bişt heşte. Em dibin dewçerê em dibin dewçerê Şubat ew dewçerê Şubat Eid Hub. Dibe si şibote. Sütüne. Si şibote tüne. Su heye ço sütüne? Sütüne. Serî me serî me Ma bişt heşte yo bişt nete. Yok Sê solo yok solo suya çore gittim ha. sê solo solo çore biz nehane dibe sine kebise Sê bero. solo sê solo solo ço Sê solo sê solo biz heşte solo biz nehane dibe sine kebise bero. خير سي شبوطة شو جماهيري مناسبك ما هي Tüne suç bu tüne. تنا انت متاكد تنا ليه؟ والله صار خولي مرة ضرب صنابي بس تبي كنت صار مرة ضرب بنا تبي صار مرة ضرب بي وانا ما بي فكرين نا خربة مر شيء. ايوه اه اه تشتك دن دچان مهودو 28 رو انا دچان دچان مهودو 28 رو انا Niv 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 niv. Lo dibe şibote biz heşte. Dibe öyle. Şaşma. Tüm da zedetri me me şibote bişt heşte ne. Digiyo da tüne. دقيقة ده Digiyo da bişt heşte ro hene. De mo giyo da hene. ده قلت له De be me bişt heşte hene. نا ادم دچان مهودو 28 رو انا De mo giyo da bişt heşte hene. داود هذا ايوه ما ابي صار بار دربوس نبينا بس نو تبي السنه بصار ترى دربوس تاقو No, no. تاقو بيجي بس حيشرونا مش فهمنا كده. هو باقي تدبير ما. لا يا ام مسألة كده معلش او إيه، نكير تمام، معلش شو تمام، شو ماشي على راسي خالد ما قصينا مع عفكر وان شاء الله كده نستوى خلي بار بيروي Serî me dilî tabak bas. صعب خدش ترى زي ايه والله خالد صعب خدش ترى زي Dilî morê me bitamadi. خالد خالد ما برج محازك برج والله غازي برج العظيم دار كم من مولد ne tam dem صعب خدش صدق ترى برا زي خدش ترى بس يلعب مع ما زي. تبدي منه تبدي منه تجوني من لا والله. على راسي سرسري مخالف صح تواخش اه Atom heve جد همها بش نهانه دمها سنة. نكو بسكا سوني قمري. نو تا تا سر مهو دان کرد تشتك هات اقلیم نکو خلی ابو جمیل مرا سر دان کرد مگو در کف دان کرد دان نکرد نکو ام چرا در بس بین ام کاتن چه شبوته ذبح. نكو هو دبع وبلع. ذبح خوش باش بلح. کی کی بزانه باش شباته. خبر خوش ده کی بیش زانه پێنج و تێ سعودۆتێن. ها؟ خوش بیش پێنج و از آن دوید هر دو درو تشتك ها هر دو درو دانه ذبح وبلع بيش بيجرونا. ذبح وبلع بيش بيجرونا. حريك دو دردو. باش سعد السعودي سعد السعودي داود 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 بيش بيجنا. حتی کی چقدر با Yani حدا باشه دیگه بهاره. حتی غبای غبای چیه هوای نام العباس تو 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 سوالی تخيل خبرتش يعني غبار ورا عقل ورا قربان غبای. تلبس كابي وزوري كابي بوري كابي وزوري حتى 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 چندی مهد که جو زور دخی حتى في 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 بالترتيب چه کی ترتیبه Yani ازار خالص میونه مراد لا لا ترتیب کی ترتیبه ترتیبه آره. ترتیب نزن چیه هر دو در دونه هر دو هر دور دو دور دور که آره یه چنه هر دو دور نیست لف نویگنده چنه دو دور نیست دو نویگنده چنه سعد الدبع سعد البلعتي سعد سعد الدبع ای بری گو نوکند چه دونه نوکند چه سعد دونه البلع هم چلا در باز بین ذبح. ذبح دونه بلع خوش دبح. ذبحته نوکا چیه ذبح ذبح. نوكو بلع نوكو بلع بلع. باشه بله حب چه چه وی نومش کوت نفت ها منوج ابدا هوتن اشتابو تشتني چی نه مسئله که تو نه اكيد تشتكي که مثلا سعد و سعيده چیه و سعد و سعود هیچ هي. شارژ کردن خوکر یکی خوکر هم درگه در ذبح دو ذبح دو دبي ايدو. نكو دبي ذبح دو هيشتا جارجي كري. خود رحمه خلا كافو بتم وعد قد أرى. انه سعد وسعيد ونزل سعد وسعيد هابي یکی شا شا چه هیچ شارژ کردن خوکر هم درگه معاش سر مرون امره سعد الغباية دوغي اصلا برفه دوغي. فينو فينو هفي في في ياكي ايه بعد كلام ايه من كاس ترتيبي كان دوزو مرة خبر ده بلكي ام بعل من مشاهديش ما بعل من الماسير كش ما بعل من جوا جوا بعل ام جوا بعل من وتنو اسطوره كابنا قصات كوان تزوري قصه كشام لو قصات بخو خيولي تشيكرني وكي شو مؤلف تشكي تشيدك خيول يا كاتب. Ne xiyalî yani qisa wa debe yani. Qisa çê nebe. Istorek Mero nizanî çê bî çê nebî de wa. Gul min wek bihorê, wek poyizê, wek zivistanê hev jî eynî wena yani. Yani ne xêrî ne xotî. Çû bî dibê qisa ke hewa dibê ge dibê mê de tu çû. Got deba manê çi heşte jarjê kir got te ji bo ew ji bor te dot got te heşte jarjê ki heger bî berf bî boron rê qut bî got pêş te heşte jarjê ki xwe qefezî singî gên dike. Manê te ser manê ser mor nemrê. Wê jî nobî xwe lêno deba. Noka em em te em duê rona dona. Noka em duê rona. Em wê daw rona dona. Daw dornê din çine lê? Bela. Bela. Ew jî bela yonê boronê xwe Qondeyî ew dibe di beleînê yonê. Tu ji dikê xeznê erdê tu Av derdikevê ji wê. Piranî boronê lê miş darikê ox bê dike ya bela çê dibe yanî yanî av ê berdî ginde çine lê ê berdî ginde çine lê. Sad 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 Cevliq yani. Cevliq. Sad Saudê. Sad Saud çiye lê? Hew jî Saud yani orta Saud yani orta av de doro digare. Ha. Dibe Saud ma yani tutla فوق العود. Çe? Ew bi Erebî. Çe verben çe? Av yani doro digare. إذا قول شنو كم مثلا عيدك؟ سعود ما يعني تطلع تطلع العود ما يعني تطلع العود. اه عندك شي دورو. اره. وايه بعد قندم؟ بعد سعد تاقول چه؟ خوش دکبه خبای غبای چیه با؟ یعنی orta عبای چاکه orta برون اي خو يا تلبس فروايه يا بس العبايه ايوه يا يا انا پرداسیو خو چاک پرداسیو ها يعني ارتو بر بهار داره يعني ای بهار دبي حتى 21 مه داره 21 مه وشون دو ارتو دکوه بهار نه 21 آزار 21 آزار وشون دو دکوه اوه دکوه بهار سعودنا خلص بين ارتو بهارتي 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 اینه کت اوزور اورتو بهار 21 آزار نه فعل دبه دبل بني سويو وداشي توتلقه تكيب كونكي جولور بدي دگو بیس هفتینی سونی سونی شرقی بری سوی خوب که نه اره اره چه مثل سر به مثلا چه میز چه مثلا وقت گوتی انا چه تا گوچه اول دکشه دوره او سعود دو سعد سعود او دیونی اول دکشه سر دوره اورتو دور دشغل دور دشغل یارو گفت دوره بعد بند نکا جم یک یک دش هذا جورا دبي مثلا سعيد سعيد مش حر عيد هوجي هوجي چیه مش هر عيد هوجي نفسه سعيد نون اللي باش هو مثلوك هو مثلوك نجوي هو نجوي ابو نجوي لا شيء شيء سعد سعيد لا شيء من بس سعيد او مثل مثلك انت سعيد سعيد ابو ما حد مش حر عيد مش حر عيد ما تولي فيديو جيت معنا طب خيرات يا خالي باش شو حال على راسي سر سيم انت بيست ما دبين شنو كنت تدقيش ما تدقيش سر في سعد سعيد وما شالا دربس ورطو في حر دو درو دبي او كدونك سر بي سر بي عندك ولا اذا زور ما قلت ترتيب او بكن ترتيب كسي او ناكر ولا اه چه تفصيلي كنت زوني چه ترتيبي كنت تفصيلي و اه ام شبابنا اه اونجا کل زونو من کل کینه له ازم کل کل نه کل کی ماله عمري تبركه چه دو ده سچيلك سچيلك انا ناخذ عمرك دريش هذه سو چل حفتنا ناخذ عمرك دريش هذه وقت دريش صحتك خاصة هذا خالي ولا مدريس بلكي مفرنس كان جامنات في درجة كم سلوف نادني خالد مجيو طبعا خالد مجيو بكشي وقت دام جات جوك جيو سلوف كان نادني صبري مروناتي خالد معنا مازنت معنا ما فردور ما كان نعم شو دير رقم مازنت معنا ما ام ام مازنت انتنا وقت نبدش الصعب خدش طار زي خدش ورا زي ساعته خوش خالد تولي سعيد جيت مالي عم ديس سبوسيت ساعته جيو خوش على راسي سر سليمان لا ايه زونين زونين ايه زونين زونين دا او كرن در باز کرن ماشي ساعته خوش تاریخ اسلامتی خوندی عباش اسلامقیت اتما في في سعدون در نگیش اسلامقیت ايه وون چه کری والله مثلا رو درو رو ببلین چه کرن ببلین رو ببلین چه کرن يكون قول ودنا ام قول اسلام ودنا ببلین دو دو اسلام درتنا ام دنو اسلام ودنا ام جون رو دكن ببلین دو غير ج في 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 ده حر دا ودرو تشتك اشكراتي ج اسلاموتي ليش بابلينوتي توزيع في سوري سوري ها هنوز هم هم نوب اوی داشتم نوب اسلام اوی داشتم. Korona xwendî bas vê koronê de. Da bixwe em di nav mujtema İslamî de ne. Ekîd wana derxistî. Ekîd jî İslamî qiyotî. Em nizan Xalid min jî nizanî. Geşka hatî wek bi vê vê Saad Saad no Saîd no nizam çi بلح و چه غیبه غابه چه؟ نه نه تولي تولي غبوية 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 تولي هو آخر شيء يعني. ماجو ماجو ماكو ناب عربي واد بين. اره جيب عربي واد بين. ليه سعد وسعيد وغابوي ناقل جيب عربي تشتكي كرميش ترى نو. معناه ما تربية ما اوونه. اجوانات يا قفرة قشوش راسته شو ما قلت تربية. ليه تربية ونا تربية فوسق ما يجي. فوسق دار. لا لا ماشي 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 ساعتها خوش حتى بدري ومارمون كان جري وابي جدري وقت وقت كم نبي هر شاد وبختور بر ساعتها جي خوش خوش ساعتها خوش.